سلام زخبركم تحتاتلتنا كما يتعلو مباركس نايزي ساعات زيزينا تاتن مكلتين حزمتكم اللخو ما جمرتاقن أرست زينا حسر وقع بروباغاندان سور علاماتاتنا بتحت زبل الأرستي زوات حدشن وانون مكلتي قدزاف وتردويت مركب تركي ناب سومالا مقادشة خمزة آتو تقليتو حوتي درون أمريكا أوديغو قبل المركب بريطانيا دما قدات توريدو أمريكا نمعبالي چاينا بوان تخطريو خمز قبا بريزيدنت شي جين بين أجنسيون قالوا تنزل زيناتات حزنا مزيناكم علينا سناي مكتتال حسر وقع بروباغاندان سور علاماتاتون ابتحت زبل عرست زواتا حدشن وانون مقلاتي ابز حلفو معالتات ميداتات تقرين تدناغست ويانن ابكبابتات اللمتن والقايتن حمران فولي فتزام خمز نبرمتلهم نزح بروباغاندا خنفحو كان يمالو زي او علو زي حدر حسر نايم وقع زينا كاب ابايتا زلكون نتفتم زرحاقن بعبي دما نيرترا ابزي ملكتا رستن متواز علمن منبارو زستممي قداماي بمسرت زوتانو كفا ويانا كم تمسكو جلا بلسقنا بمتحب بار أبكبابتات ريان علاماتان واجان تفتسم تورار أبكبابتات سلمتون بسم هزباو سلفي زمخانن أس نايفن ترتر من قصقاس كتكاي تبقيسانيرا انتغونا هزب تسلمتنا تناي بويانا من قصقاس قديمو سلز فلتون مستون بويانا توديبهم بزمتهم هزب قجت كيف الترسق أبتغبا بزنبرا العلوى أزز سراويت نتشرحي أقدم عقتوب مخالون ودن ويانن أنجبتان كينو فخر حل فايكالن بزدما تي أبا قدموا بعد ساباتو تينو زنبرا كفا ملؤ بملؤ فاشلو تقوتي كالأي أبتخلاي نزحاسوت أنجبت ويانا أبكبابتات والقايتن حموران تسجدين رسني كم زلو أمثيلهم من أفحت حاسوت كنفحت كأن يومالو كابز قدرمان إرتراب زي ملكتا قدين مئتوا سراويت إرترا أبكباب أم حجر تعليم يكايد نيرو زبل نعين صحيب مشرب زنقر حسوت كنفحون تسامع مم أوش دخلتها مع التدمات إيميج استبهلت ببيت صفت ويانا تزور مربوب حبريتان جبتي سراوت يرتران أبكبابتات زلام بسام أتاو جمير لوزبل كال نحسوت خيت رفازق الرمانز حسوت فنيا نمتاي إسلامتا إرتراب زي ملكتا قداي نمد ماتام يهكن نمنتاي مس إرترا قجت ديلالو كابت زقرم أول قايت أب حدا تنبل حدا مسفانو زعت غيو يدناغت يستبهلو الكسب من سراويت إثيوبيا ناي تخسلو وط أكايدو خمس تقتل حابريتالو نتو تخصص سمعو زيرو سلستناي ويانا أول قايت كينات تخفتو زبل حسوت أفقدو محبرا من رخبتات كفنو كأن يوم اللوم كابت أزيو زادن سنكر دما نتو قداي مس إرترا خط أساسرو هردك مبالميوم سراويت إرترا تعلم يكبر اللو زبل لمود حسوت أنجبت ويانا أفقدو محبرا من رخبتات كم زقامدا تجرو سالساي أبت سالساي نزح حسوت مسجد رايان علامات أنت أساسيرو أبز حلف سومنا سراويت إثيوبيا نابتركان أستاد كل التشح زغون سراويت أتيو سراويت إثيوبيا نزم أبز تحت تحبر بالنا والقايد زأتهم أبلات سراويت معرفة نفرتي بعكر بأنتينوفيو أتيوم شعك حدش من قصاص بهالنتزيلون نبور استلم دنا سراويت من قصاص أنت نبرن أنجبت ويا نخسب تانكتات مدافعة نزعنا سراويت إثيوبيا ناول قايد سكع حمز الله أمسيلميم نزح حسوت كنزحو هاكينوم أم دمدمتا بايتا حدش بهال كستت يلن كم تأنجبت زهن تيوزلو هزبي كشغللو زاقدد كونيتات بايتا فتسم يلن انت هزب المنكسن سراويت إرترا أبنسة تاقرن بر أب كمتي أنجبت ويانا زبلو وزلو شخورتت يلن وتدريت مركب تركي ناب سوماليا مقادشة متوا تفلت اللهم بسولوس قزاف وتدريت مركب تركي ناب سوماليا مقادشة خمساتوت يفلت أزينة أبز حلف ورحلة كاتيتا من قخلتين هاجرات استفر محدش وتدراسم عزيز أم بالكم زخونة دمه يقلت تسمع إثيوبيا في دقة بحر المركب بزبل مسرسة محدر سوماليلاند حرز فرمت وكات على السنة تسعب زمتة ما خانوا دم يذكر فدرلاو منقص سوماليا جزأت وحد نتهجروا بحتى ملك جزأت وتكباري بمبل نتسمع خلق أمون كانت سكون تنحلا كاب شعت هزو سوماليا علم لخاو دقفن مركبن وتدرو حيلان متنخرن سفحتي دبلوماسيا سرحت كتسرحت انحيا وتدريت مركب تركيا من قخلتين هاجرات زلو وتدرو متحبار نمرأي بعسران سلستان ميازي خلت تشحن إسران 4 أما قد شغطات تنكلا زتفل على يسب مزخلتين هاجرات ترخيبهم أبتوان بريزيدنت حسن شيخ محمود حيل بحر الصوماليا مولو مكوتستار ما يتزرقاق الأوان رحوق أيك خونيو مسرح مسزبو تركيز فرمنا حول نتوسم مكل خلسلس جمرة نهز بصومال نويح كم زي وسط كحبرو دليك بالتزاربو أمبسادر تركي أب صوماليا ألبر أكتاس بوغانو مبصحة وتدريت مركب أكل أتي كلتين هاجرات زفر موسم مكل خالن كتابان كم زخونة بمقلات أزي محزنتنا حولنتنا من صوماليا النكافة حبرا ورائن كندينا يزدلدل مخانو زرقيو إلوم جزء توحدنتن لولونتن صوماليا مكل خال كله زكا على الناجرناينا
كنقصلونينا دحنت سوماليا دحنت تركي يخبل دما وسخو تزاربو اتسمع ጸጥታ ባሕሪ ሶማሊያ ኣብ ምዕባይ ዓብ ስጉምቲ ምዃኑ ተንተንቲ ይገልጽለው ንሰላሳ ዓመታት ኣብ ኩናት ሓድሕድን ዘይምርጋን ጸንሐት ሶማሊያ ምስ ትርኪ ዘካየደቶ ወታደራዊ ስምምዕ ንግብረ ሽበራ ሽፍትነት ዘይሕጋዊ ምግፋፍ ዓሳን ካልእ ኣብ ቀረባ እዋን ኣብቲ ዞባ ዘጋጠመ ስጋታትን ንምምካት ዓቕሚ ከም ዝህባ ድማ ይንገር ኣሎ ተንታኒ ፖለቲካ ማእከላይ ምብራቕን ቅርን ኣፍሪቃን ዓብዱራሕማን ሰይድ አቡ ሓሽም ትማሊ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ርእይቶ መምጻእ ወታደራዊት መርከብ ቱርኪ ናብ ሶማሊያ ክልታዊ ዝምድናተን ሃገራት ናብ ዝለዓለ ደረጃ ይዓቢ ከም ዘሎ ዘርኢ ምዃኑ ገሊጹ ብተወሳኺ ኣብዚ እዋን ሶማሊያ ብፍላይ ምስ ኢትዮጵያ ዘለዋ ርክብ እናሓርፈፈ ምስ ቱርኪ ዘለዋ ድማ እናማዕበለ ይመጽእ ምህላው ሓይሊ ባሕሪ ቱርኪ ናብ ሶማሊያ ምምጽኡ ነዚ ዘንጸባርቕ ኮይኑ ይስማዓኒ ይብል ሶማሊያ ሓይሊ ባሕርን ሓይሊ ኣየርን ኣለዋ እዩ እዚ ጠንካራ ኮይኑን ሶማሊያ ክቆጻጸር እኳ እንተዘይከኣለ ንዕኡ እናጠናኸረት ምስ ቱርክን ካልኦት ሃገራትን ብምትሕባር ሓይሊ ኣየርን ካልእን ንምውዳብ ዘኽእለ ዓቕሚ ክታንጽ ትኽእል እያ ኢሉ ሶማሊያ ነዊሕ ገምገም ባሕሪ ስለ ዘለዋ ኣብኡ ድማ ነዳድን ካልኦት ጸጋታት ባሕርን ስለ ዘለዎ ነዚኦም ንምሕላው ሓይሊ ባሕሪ ከም ዘድልያ ተንታኒ ዓብዱራሕማን የረድእ ኢትዮጵያ ብሓደ ጥሪ 2024 ዓመተ ምህረት ምስ ሶማሊላንድ ወደብ ባሕሪ ክትረክብ ዘኽእላ ናይ ምርዳእ ስምምዕ ከም ዝተፈረመት ይዝከር መሰረት እዚ ስምምዕ ኢትዮጵያ ካብ ሶማሊላንድ ኣስታት 20 ኪሎ ሜትር ወደብ ክትረክብ እያ ሶማሊላንድ ድማ ከም መንገዲ ኣየር ኢትዮጵያ ወይ ኢትዮ ቴሌኮም ዝተወሰነ ብጽሕት ከም ትረክብ መንግስቲ ኢትዮጵያ ገሊጹ ኣሎ ብውድብ ሕብራት ሃገራት ይኹን ብሕብረት ኣፍሪቃ ኣፍልጦ ዘይተዋህባ ሶማሊላንድ ካብ ኢትዮጵያ ወግዓዊ ኣፍልጦ ክትረክብ ትኽእል እያ ዝብል ሓሳብ እኳ እንተቐረበ ክሳብ ሕጂ ግን ብወግዒ ዝተባህለ ነገር የለን እዚ ድማ ኢትዮጵያ ንዓለም ለኻዊ ሕጊ ዓለም ጥሒሳ ምስ ሶማሊላንድ ስምምዕ ጌራ ምህላዋ ካብ መንግስታት ዓለም ተቃውሞ ስዒቡላን ከም ዘሎ ዝገለጸ ዓብዱራሕማን ኩናትን ተተላዒሉ ቱርኪ ምስ ሶማሊያ ምስላፋ ይትረፍና ይኽብል ወሲኹ ተዛሪቡ ሑቲ ድሮን ኣሜሪካ ውዲቑ ኣብ ልዕሊ መርከብ ብሪጣንያ ድማ ጉዳት ኣውሪዱ ንውጊ እስራኤል ኣብ ልዕሊ ዞባ ጋዛ ብምቅዋም ብቀይሕ ባሕርን ዝሓልፋ ናይ ንግዲ መራኸቢ ኣብ ምጥቃዕ ዝርከብ የመናዊ ዕጡቕ ሓይሊ ሑቲ ትማሊ ቅድሚ ቀትሪ ብዝፈኖ መጥቃዕቲ ጸረ መራኸቢ ሚሳይል ኤምቪ አንድሮሜዳ ስታር ዝተባህለት ነዳዲት ትጽዕን መርከብ ብሪጣንያ ከም ዝወቕዐ አልጀዚራ ሓቢራ ሰራዊት አሜሪካውን ሑቲ ኣብ ቀይሕ ባሕር ናብ ዝተፈላለዩ ዕላማታት ሰለስተ ጸረ መራኸቢ ሚሳይላት ምውንጫፉን ኣብቲ መርከብ ጉድኣት ምውራዱን ከም ዘረጋገጸ ኣፍሊጡሎም አንድሮሜዳ ንኡስ ጉዳት ወሪድዎ ኣሎ ይኹን እምበር ጉዕዞኣ ትቕጽል እያ ዘላ ይብል ማእከላይ እዝ ኣሜሪካ ቤት ክሳብ ዘርግሖ ሓበሬታ እቲ ህዝቢ ብተወሳኺ በቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ህይወት ሰብ ዝወረደ ጉዳት ከም ዘየለ ኣፍሊጡ ኣሎ እታ መርከብ ኣብ ዝቐረባ እዋናት ኣብ ሲሸልስ ንዝተመዝገበ ኩባንያ ከም እትሸጠት ሮይተርስ ኣፍሊጡ ብዘይካዚ ጸረ ነፈርቲ ኣህጉራት ናይ ዕጡቕ ሓይሊ ናይ ጸላኢ ተልእኾ ትፍጽም ነይራ ንዝበልዋ MQ-9 ሪፐር ዝተባህለት ሰብ ኣልቦ ነፋሪት ድሮን ኣሜሪካ ብዓርቢ ሚሳይል ወቂዖም ከም ዘውደቑ ወታደራት ውሃቡ ቃል ናይቲ ሻራ ኢራን ምዃኑ ዝንገረሉ ጉጅለ ሑቲ ያሕያ ሰሪዒ ገሊጹ ሰራዊት ኣሜሪካ ብዛዕባ እዚ ድሮን ዝበሎ ነገር የለን እንተኾነ CBS ዝተባህለ ኣሜሪካዊ ማዕከን ዜና MQ-9 ሪፐር ዝተባህለት $30 ሚሊዮን ዝዋጋኣ ድሮን ኣብ ውሽጢ የመን ወዲቓ ከም ተሓምሸሸት ብምሕባር ምኽንያት መውደቂያ ይምርመር ከም ዘሎ ኣነጺሩሎ ውጊ እስራኤል ኣብ ልዕሊ ጋዛ ካብ ዝጅመር ሑቲ ሰብ ኣልቦ ነፋሪት ኣሜሪካ ከውድቕ እዚ ናይ ሕጂ ሳልሳይ እዩ ፈለማ ኣብ ወርሒ ሕዳር ጸኒሑ ድማ ኣብ ወርሒ ለካቲት ድሮናት ኣሜሪካ ወዲቑ ምንባሩ ይዝከር ኣሜሪካ ንምዕባለ ቻይና ብእወንታ ክትሪኦ ከም ዝግባእ ፕሬዚደንት ሺ ጂንፒን ኣገንዚቡ ኣብ ኣዲስ ኣበባ ሚያዝያ 19 2016 ዓመተ ምህረት ግዝ ኣሜሪካ ንምዕባለ ቻይና ብእወንታ ትሪኦ ከም ዝግባእ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒን ኣገንዚቡ እቲ ፕሬዚደንት ምስ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ኣብ ቤጂንግ ኣብ ክልታዊ ቁጠባ ዓለም ለኻውን ዛዕባታት ጠመተ ዘተካይዱ ኣብቲ ዘተ ርክብ ቻይናን ኣሜሪካን ንቕድሚት ንኽኸይድ ልክዕ ብትኽክል ከም ዝተለጎመ ሸሚዝ መሰረታዊ ጠመተ ዝደልዩ ኢሉ እቲ ፕሬዚደንት ዲፕሎማሲያዊ ርክብ ክልቲአን ሃገራት 45 ዓመታት ከም ዝገበረ ብምግላጽ ረብሕ ከይዲ ከም ዝነበሮ ተዛሪቡ ክልቲአን ሃገራት ካብ መፍኻር ሽርክና ካብ ምጉርዳእ መደገጋፍ ሓባራዊ ቋም ብምድላይ ካብ ንሕንሕ ወፂአን ኣፈላላይ መኽባርን ብተግባር ቃልካ መኽባር ከም ዝግባእ በኣጽንዖት ገሊጹ ስለዝኾነ ኣሜሪካ ብምዕባለ ቻይና ክትሕጎስ ከም ዝግባእ ምግላጹ CGTN ጸብጺቡሎ አንቶኒ ብሊንከን ብግዲኡ ርክብ ህዝቢ ምስ ህዝቢ ክልቲአን ሃገራት ብዝምልከት ትውጽኢታዊ ዘተ ከም ዝገበሩ ኣብ ማሕበራዊ ሚድያ ገሊጹሎ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ምትሕብባር ንምጥንኻር ኣብ ዝግበሩ ጻዕርታት ኣሜሪካ ረብሓን ክብራን ምሕላው ከም እትቕጽል ድማ ሓቢሩ እምበርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ እዚ ሰዓት እዚ ዜና መሰናዶ ናብዚ ፍጸም ሓድሽ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም ሰላም